Bonjour les amis, j'espère que vous allez bien. Une nouvelle vidéo Inch'Allah qui sera consacrée comment convertir un fichier Word to PDF. Il y a trois méthodes, deux méthodes avec Internet, la troisième méthode sans Internet. Donc كنعرفوا اننا كنحتاجوا ديما لي فيشي وورد في العمل ديالنا وحتى لي فيشي بي دي اف. بارفوا كنبغيو نديرو لا كونفيرسيون من وورد لبي دي اف، بارفوا كنحصلو ما كنعرفوش. trois solutions غنكونوا بين يديكم ان شاء الله باش ديروا لا كونفيرسيون وورد بي دي اف بلا ما تضيعوا الوقت بزاف. دونك خليكم معنا ما تمشيو فين. ميرسي. Voilà, à la barakatillah. Alors, la première des choses, c'est google.com. On va taper ou convertir Word sur PDF. Cliquez sur Entrée. Alors, convertir Word sur PDF. Voilà, comme je suis le premier résultat. Convertir Word to PDF. هذا le site. Sélectionnez le fichier Word. On va le sélectionner. اختاريت هذا le fichier ديال كيتكلم على délocalisation. Voilà. كنمشيو en bas, convertir en PDF. هنا. La conversion normalement ما كتاخدش شي وقت كبير، يعني même pas واحد 15 حتى 20 secondes. كيعطيك télécharger le fichier. télécharger ديك الساعة واحد 5 secondes كيكون موجود. ها هو الفيشي ديالنا، كان فيشي وورد ها هو ولا بي دي اف. هذه لا بروميير ميثود. غنشوفو لا دوزيام ميثود. دوزيام ميثود كنمشيو لواحد لو سيت سميتو ilovepdf.com. وكنمشيو لهنا Word to PDF. La même chose, on sélectionne le fichier Word اللي بغينا. La même manip, كنمشيو en bas, convert to PDF. Même pas quelques secondes, كيعطيك télécharger. Voilà, on va y. Voilà. Ah oui, le fichier d'Anna, mais bien dit. Question, on a la conversion 412, le temps qui est très rapide. غير اش نخص لا كونيكسيون انترنت سي تو. دونك احنا واحد شويه غنشوفوا لا troisième méthode. Merci. Et voilà la troisième méthode. C'est par rapport à la conversion تاعي ديال الفيشيو وورد. مي في هاد ليطاب هادي ما غنحتاجوش لا كونيكسيون انترنت. اللي بغيت نخصص بالذكر هو انه لا بروميير سوليسيون لا دوزيام سوليسيون اللي شفنا دابا في جوجل qui nécessite une connexion internet. هذيك اللي ديستيني للناس اللي اكثريه ما عندهمش لا فيرسيون الاخرى ديال ويندوز، وسا ويندوز 10 ولا ويندوز 11 اللي عندهم une version antérieure يقدروا يوتيليزيو هاد القضيه ديال الانترنت، يا با بروبليم. مي الناس اللي عندهم ويندوز 10 بحال اللي عندي في هاد البوست هذا، ها هو هذا سي ان فيشي وورد سي لو ميم كيهضر على ديلوكاليزاسيون.
باش نرجعوه ان فيشي بي دي اف بلا ما نمشيو لا كونيكسيون انترنت لا حتى شي حاجه. نمشيو لهنايا في فيشي enregistrer sous ياك، عندنا هنايا le titre le nom du fichier puis le type ديال الفيشي. فوالا كاين هنايا دوكيومون وورد، كنهبطو على ليست هادي كنلقاو كاين بزاف اون ليست كي كونتيان بزاف ديال لي فيرسيون ولا ديال لي تيب. دوكيومون وورد qui prend en charge les macros, les documents Word version 97 à 2003, Model Word qui prend en charge les macros, documents XPS, les pages web, format RTF, le texte brut, les documents XML, le texte Open Document, document Works من 6 حتى ل 9. اللي كيهمنا حنايا هو لو بي دي اف. هنا غنكليكيو عليها وي سوفي جوست اننا نكليكيو على انغيستري. فوالا حيت ديجا مسجل عندي واحد بي دي اف غنغوبلاسيو باش نشوفو. فوالا ها هو ندير لوكاليزاسيون sous format PDF. هو الفيشي عندي sous format PDF. هنا كان عندي sous forme de Word. Je vais juste une petite comparaison. هو الفيشي ديال Word والفيشي ديالي بي دي اف. هو عملية سهلة معنا بالناس اللي عندهم ويندوز 10 ولا ويندوز 11 ما يحتاجوش غير يمشيو كونيكسيون انترنت. راه فيشي وورد كيعطيك انك تكونفيرتيه ديريكتومون بي دي اف با دو بروبليم. و فوالا هادي هي لاستوس دي جور. نتمنى انكم تقدروا مجهود ديال l'information اللي كنديرو باش نوصلوها sous forme de vidéo. Je vous remercie beaucoup. Ciao ciao. Salam alaikum.